ئەسسالامۇئەلەيكۇم، ئېكراندىكى ئەزىز قېرىنداشلار، مۆھتەرەم كۆرۈرمەنلەر، ھەممىڭلارنىڭكى مۇشۇ ۋاقىت خەيرلىك بولسۇن. مەن ئادىل ئەرئۇيغۇر، ئۇيغۇر تەتقىقات ئىنستىتۇتى نامىدىن ھەممىڭلارغا سەمىمىي سالام يوللايمەن. بىزنىڭكى ئىز قالدۇرۇۋاتقانلار ناملىق پروگراممىمىزنىڭ يېڭى بۆلۈمىنى ھۇزۇرۇڭلارغا تەقدىم قىلىمىز. بىز بۈگۈنكى پروگراممىمىزدا ھەممىمىزگە تونۇشلۇق بولغان دۇنيادىكى ئۇيغۇرلارنىڭ ئاۋازى بولۇپ كېلىۋاتقان ئەركىن ئاسىيا رادىيوسىنىڭكى تورلۇق ئاۋازلىرىدىن بىرى بولغان، ئەنقەرەدە، جۈملىدىن تۈركىيەدە ئوقۇغۇچى، تىجارەتچى، ئوقۇتقۇچى، زىيالىي بولۇپ، ھەر قايسى قاتلامدىكى ئۇيغۇرلارغا، شۇنداقلا چوڭ-كىچىك، قېرى-ياش دېمەستىن ئۆزىدىن ياردەم تەلەپ قىلغانلارغا قولىدىن كېلىشىچە، ئىمكانىيىتىنىڭ يار بېرىشىچە ياردەم قىلىپ كېلىۋاتقان، ئاكادېمىك ساھەدىمۇ ھازىرغىچە مول ئەسەرلەرنى روياپقا چىقىرىۋاتقان، شۇنداقلا ھەممىدىن مۇھىمى، شەرقىي تۈركىستان داۋاسى ئۈچۈن ئۇزۇن يىلدىن بۇيان ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن كۈچ چىقىرىۋاتقان ئەركىن ئەمەت مۇئەللىم. ئەركىن ئەمەت مۇئەللىم، خوش كەلدىڭىز. خوش بولدۇق، رەھمەت. ئەركىن ئەمەت مۇئەللىم، سىز ھازىرغىچە ياشىغان ھاياتىڭىزنى مەنىلىك ئۆتتى دەپ قارامسىز؟ ئەگەر دۇنياغا ئىككىنچى قېتىم كېلىش پۇرسىتىڭىز بولۇپ قالسا، يەنىلا ھازىرقىدەك ئاكادېمىك ھايات بىلەن، شۇنداقلا شەرقىي تۈركىستان داۋاسى بىلەن شۇغۇللانغان بولامتىڭىز؟ ئەلۋەتتە، مەن ئەمدى شۇ ئۆزەم ياخشى كۆرىدىغان، خالايدىغان، ئۆزەم ئوقۇغان كەسىپنى قىلدىم ئەمدى، كەسپىي جەھەتتىن ئېلىپ ئېيتقاندا. شۇڭا مەن بۇنىڭغا ناھايىتى خۇرسەن. يەنە بىر ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسى، بىزنىڭ بىر مۇقەددەس بىر داۋامىز بار ئەمدى. شۇڭا مەن دەيمەن، ئەگەر بىز چەت ئەلدە ياشاپ، مۇشۇ داۋامىز بولمىغان بولسا، بەلكى بۇنداق مەنىلىك، بۇنداق بىر ياخشى ئۆتمەيتتى دەپ ئويلايمىز ئەمدى. ئەگەر داۋا بولماي، يوللار ئېتىلىپ قېلىپ، ئاتا-ئانىمىزنى كۆرەلمىگەن بولساق، بۇنداق بولمايتتى. بىز بىر غايە، بىر مەقسەت ئۈچۈن كۈرەش قىلىۋاتقان بولغاچقا، مەن مۇشۇ مەنىلىك ئىكەنلىكىگە، يەنە قايتا دۇنياغا كەلسەم، يەنە مۇشۇنداق ئىشلارنى قىلسام دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىز ئائىلىڭىز ھەققىدە ئازراق گەپ قىلىپ بېرەمسىز؟ مەن ئەمدى قەشقەرنىڭكى يوپۇرغا ناھىيەسىدە تۇغۇلغان، يوپۇرغىنىڭ ئاچچىق دېگەن بىر يېرىدە. ئۇ دادامنىڭ خىزمىتى ئاشەدە بولغاچقا ئاشەدە تۇغۇلغان. ئەسلىدە بىز يوپۇرغىنىڭ يەكشەن بازار دەيدىغان، يەكشەن بازار كەنتىدىن. كېيىن چوڭ داداملار تۈگەپ كەتكەندىن كېيىن داداملار بىلەن شۇ يەرگە كېلىپ، شۇ بالىلىق چاغلىرىمىز شۇ يوپۇرغىدا ئۆتكەن، تولۇقسىز، تولۇق ئوتتۇرا مەكتەپ. ئەمدى ئانام، دادام 2011-يىلى تۈگەپ كەتتى، ئالەمدىن ئۆتتى. جىنازىسىغا بارالمىدۇق، باشقا ئۇيغۇرلار بىلەن ئوخشاشلا. ئەمدى قالغان بەش ئاچام، بىر ئاچام، بىر ئاكام ۋە ئۈچ ئۇكام ۋەتەندە. ئائىلەمدە مەن ھازىر تۈركىيەنىڭ ئەنقەرە شەھىرىدە ياشايمەن. بىر ئوغلۇم بار ھازىر، كېيىنكى ئىككىنچى ئايالىمدىن. ئائىلىۋى ئەھۋالىم مۇشۇ. بۇ ۋەتەندىكى تۇغقانلىرىڭىزدىن خەۋەر ئالالدىڭىزمۇ؟ ھازىر ئۇلارنىڭ ئەھۋالى قانداقكەن؟ ئۇلارنىڭ ئەھۋالى ھەم ئېچىنىشلىق. ھەم بىز گەرچە بۇ يەردە ئىشتە داۋانى ئاڭلىتىمىز دەپ ھەم تۇرمۇشنىڭ ھالاكچىلىقى بىلەن يۈرۈۋاتقان بولساقمۇ، بىزنىڭ كۆڭلىمىز بەكلا يېرىم. ھەم مەن ئاتا-ئانام بىلەن كۆرۈشەلمىگىلى 22 يىل بولدى. 23 يىل بوپتۇ. 23 يىلنىڭ ياقى ھېچبىر ئاتا-ئانا، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن كۆرۈشەلمەيلىك، ۋەتەنگە بارالمىدۇق. ئەمما بۇ 2017دە لاگېر مەسىلىسى چىققاندىن كېيىن تۇيۇقسىز تېلېفونلار، زاتەن ئايالىم ئالاقە قۇراتتى ئۇلار بىلەن. تېلېفون ئۈزۈلۈپ قالدى. تېلېفون ئۈزۈلۈپ كەتكەندىن كېيىن ھېچبىر خەۋەر ئالالمىدۇق بىر يېرىم يىلغىچە. بىر يېرىم يىلدىن كېيىن مۇشۇنداق بىر ئۇچۇر كەلدى. ئۇلارنىڭكى بىر دوختۇرخانىدا ئىكەنلىكىنى، زۇكام بولۇپ قالغانلىقىنى، قاچان دوختۇرخانىدىن چىقىدىغانلىقىنىڭ نامەلۇم، بىلىنمىگەنلىكىنى دېدى. ھەم بىز دېدۇق، ھە، لاگېردا ئوخشايدۇ، ھەرھالدا تەربىيەلەپ ئاشەدە لاگېردا بىر مەزگىل تۇرغاندىن كېيىن قويۇپ بېرىشى مۇمكىن دەپ ئويلىغانتىم. ئەمما ئۆتكەن يىلى بىر شۇم خەۋەر ئالدىم. ئۇنىڭدا ئاكامنى 11 يىل، سىڭلىمنى 14 يىل، ئىككى ئۇكامنى 11 يىلدىن كېسىۋەتكەنلىكى توغرىسىدا خەۋەر ئالدىم. ھەم ئۇلارنى قۇتۇلدۇرۇش ئۈچۈن دىپلوماتىيەلىك يوللار بىلەن مەن ئۇزۇن يىلدىن ياق تۈركىيەدە، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئىشلەيمەن، دۆلەت كادىرى. شۇ تۈركىيە دۆلىتى ئۇلار خىتاي تاشقى ئىشلار مىنىستىرلىكى بىلەن ئالاقىلىشىۋاتىدۇ، ئەمما ھازىرغىچە بىر ئېنىق بىر جاۋاب، بىر نەتىجە يوق. مۇئەللىم، سىز مۇشۇ بىر سوئال سورىسام، بۇ ئائىلىڭىزدىكى مېنىڭ سەۋەبىمدىن قامالدى دەپ ئويلامسىز؟ شۇنداق ئويلايمەن ئەمدى. مەن، چۈنكى مەن ئۇ ئەيىبنامىدە ئاپتونوم رايونلۇق خەلق تەپتىش ئىدارىسى قەشقەر شۆبىسىنىڭكى بۇ ئەيىبلاش خېتىدە 2006-يىلدىن 16-يىلغىچە تېررور تەشكىلاتىغا ئەزا ئاكىسى ئەركىن ئەمەت بىلەن ئالاقە ئورناتقانلىقى ئۈچۈن دەپ كېسىپتۇ ئەمدى. شۇنىڭغا قارىغاندا مەن دەيمەن، شۇ مېنىڭ ئۈچۈن كېسىۋەتتى دەپ ۋىجدان ئازابى چېكىمەن. ئەمما بەزەن دەيمەن، ھېچبىر داۋاغا قاتناشمىغان، بىر ئىش قىلمىغان كىشىلەرنىڭ ئاتا-ئانىلىرىنىڭمۇ كېسىۋېتىلگەنلىكى توغرىسىدا خەۋەرلەرنى ئالدۇق. ھەم، مەسىلەن، نۇرغۇن مۇشۇ يەردە ئوقۇش جەريانىدا بىزنى داۋاغا قاتنىشىۋاتىدۇ دەپ بىز بىلەن سالاملاشمايدىغان قېرىنداشلىرىمىزنىڭمۇ ۋەتەنگە قايتقاندىن كېيىن سولانغانلىقى، ئۇ يەردە ئاتا-ئانىسىنىڭكى كېسىۋېتىلگەنلىكى توغرىسىدا خەۋەر ئالغاندىن كېيىن، بەزى تەسەللى قىلىمىز. ئەگەر بىز داۋا قىلماي نېمە قىلغان بولساقمۇ، خىتاي بەلكى ئۇلارنىمۇ يەنە تۇتۇشى مۇمكىنكەن. شۇڭا بۇنداق ۋىجدان ئازابى چەكمەيلى دەپ ئۆزەمنى ئۆزەم بەزەن تەسەللى قىلىمەن. ئەركىن مۇئەللىم، سىزنىڭ بىراز ئالىي مەكتەپ ھاياتىڭىزدىن پاراڭلىشايلى. سىز ئالىي مەكتەپكە 78-يىلى باردىڭىز. بېيجىڭدىكى مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتى، شۇ ۋاقىتتىكى ئۇ يەردە ئۇيغۇر تىل ئەدەبىيات كەسپىدە ئوقۇدىڭىز. شۇ ۋاقىتتا ئەمدى بۇ ئوقۇتقۇچىلارنىڭكى سەۋىيەسى، ئوقۇغۇچىلارنىڭ قىزغىنلىقى، شۇ ۋاقىتتىكى بىر ئۆگىنىش كەيپىيات قانداقتى؟ ئۇ مەن ھېچ ئۇنتۇمايمەن. ئۇ ۋاقىتلاردا ئەمدى گەرچە كىشىلەر كەمبەغەلدى، ھازىرقىدەك بۇنداق شەرت-شارائىتلار ياخشى ئەمەستى. ئەمما ئىلىم-پەنگە تەلپۈنۈش، بۇ مىللىي ھاياجان ناھايىتى يۇقىرى دەرىجىدە ئىدى. ئۇ 1978-يىلى، 77-يىلىدا ئالىي مەكتەپكە ئىمتىھان بىلەن كىرىش باشلاندى. بىز ئىككىنچى قارار 1978-يىلى، مەن تېخى شۇ تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرمىگەن، 9-سىنىپ ۋاقتىم ئەمدى. تولۇق ئوتتۇرىنىڭكى شۇ ئىككىنچى سىنىپ ۋاقتىم. شۇ ۋاقىتلاردا ئىمتىھانغا كىرىشكە بولاتتى، تولۇق ئوتتۇرىنى پۈتتۈرمەي تۇرۇپ. مەن ئاشۇندا بارغان. بارسام، ئۇ ۋاقتىدا، مەدەنىيەت ئىنقىلابى ۋاقتىدا قايتا تەربىيەلەش دەپ، يېزىلارغا بېرىپ ئىشلەپ، بالىلىرى بولۇپ، يېشى چوڭ بولغان ئادەملەرمۇ ئىمتىھان بېرىپ، شۇ ئۇنىۋېرسىتېتقا كېلەتتى. بارسام، شۇ مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىدا ئەڭ كىچىكى مەنكەنمەن، ھەتتا خېلى چوڭ بالىسى بار ئوقۇغۇچىلار بارتتى. بارغاندىن كېيىن قارىسام، شەرقىي تۈركىستاننىڭ ھەر قايسى جايلىرىدىن كەلگەن ئوقۇغۇچىلار بار. بەزىلىرى خىتايچىنى بەك ياخشى بىلىدۇ. بىز ئەمدى ئۇ ۋاقتىدا خىتايمۇ كۆرۈپ باقمىغان، قەشقەرنىڭ بىر ناھىيەسى، بىر كەنتتە چوڭ بولغان ئەمدى. ئۇ خىتايچىنىمۇ شۇ ھەپتىدە بىر 3 سائەت، 2 سائەت دەرسىمىز بولاتتى. شۇ دەرستە مۇئەللىم ئۆگىتەتتى، بىلمەيتتۇق. تاماق يېگىلى بارساق، تاماقنى، قايسى تاماقنى يېيىشنى خالايدىغانلىقىمىزنى دېيەلمەيتتۇق ئاشپەزگە. ئەمما شۇ چوڭ، ياخشى، خىتايچىنىمۇ ياخشى بىلىدىغانلارمۇ بارتتى. ئەمما بىر ھېلىقى ئىتتىپاقلىق، بىرلىك، قېرىنداشلىق، مېھرى-شەپقەت ئىنتايىن يۇقىرى ئىدى. كوچىدا بىر ئۇيغۇرنى كۆرسەك، قۇچاقلاپ كۆرۈشەتتۇق. بىر-بىرىمىزگە ياردەم قىلاتتۇق، پۇللارنى بېرەتتۇق. مەن شۇ ۋاقتىدىكى نېمەم بىلەن ھازىرمۇ قارايمەن. مەسىلەن، تۈركىيەدە مۇنداق ئۇيغۇرلارغا قارىسام، ئۇ مېھرى-شەپقەتنىڭ ھازىر ئازىيىپ كەتكەنلىكىنى. بۇنىڭ نۇرغۇن سەۋەبلىرى بار. بۇنى سىز جەمئىيەتشۇناسلار تېخىمۇ ياخشى بىلىسىلەر. ئەمدى بۇ شۇنداق بىر ۋەزىيەتتە. ئۇنىڭ ئۈستىگە ئۇزۇن يىل ئۇنىۋېرسىتېتلار ئېتىلىپ كېتىپ، مەكتەپلەر ئېتىلىپ كېتىپ، يېڭىدىن بىر خىتايدا سىرتقا ئېچىۋېتىش سىياسىتى بىلەن بىرلىكتە چەت ئەللىك ئوقۇغۇچىلارمۇ بېيجىڭگە كېلىپ ئوقۇشقا باشلىغان، مۇنداق بىر مەزگىلدى. ئۇنىڭ ئۈستىگە مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتى، ئۇ 1951-يىلى قۇرۇلغان بېيجىڭ ئۇنىۋېرسىتېتىدىكى بىر فاكۇلتە كېلىپ بۇنى قۇرغان. ئۇ ۋاقتىدا سىزگىمۇ مەلۇم، رۇسىيەدىن تۈركولوگلار، تېنىشېفلەر كېلىپ يېتىشتۈرگەن ئوقۇتقۇچىلار بارتتى. مەسىلەن، لىسىن دەپ بىر ئۇستاز بارتتى. ئۇنىڭدىن كېيىن پروفېسسور نېمە بارتتى، ۋېي سۈيى دەيدىغان. كونا پېشقەدەم تۈركولوگلار بۇلار. ئۇنىڭدىن كېيىن خەمىت تۆمۈر بارتتى. ناھايىتى قىممەتلىك بىر تىلشۇناستى. بىز ئۇنىڭدىن دەرس ئېلىش شەرىپىگە مۇيەسسەر بولدۇق. تۇرسۇن ئايۇپ مۇئەللىم بارتتى. بىزگىمۇ دەرس بەرگەن. ئاللا رەھمەت ئەيلىسۇن، ئىككىلىسى تۈگەپ كېتىپتۇ، ياتقان يېرى جەننەتتە بولسۇن. ناھايىتى خىل، ناھايىتى ياخشى ئوقۇتقۇچىلار بارتتى. كېيىن يېتىشىپ كەلگەنلەر بولدى. مەترېھىم مۇئەللىم ئاشۇ 77دىكى تۈركولوگىيە سىنىپىدا يېتىشكەن ئوقۇتقۇچىلارداندى. ئۇنىڭدىن كېيىن لېتىپ توختى مۇئەللىم ئامېرىكىدا ئوقۇپ كەلدى. موللا نىياز مۇئەللىم بارتتى. بىزنىڭ ئابدۇرۇپ مۇئەللىم بارتتى. ئۇ ۋاقتىدا، بىز بارغان ۋاقتىدا شۇ ئوقۇتقۇچىلىق قىلىۋاتاتتى. ناھايىتى بىر ئائىلىدەك، چوڭلارنى ئاكا دەپ، كىچىكلەرنى ئۇكا دەپ، شۇلار بىلەن بىرگە ئولتۇرۇشلارغا قاتنىشاتتۇق، مېھمان بولاتتۇق، مېھمانچىلىققا كېتەتتۇق. ئۇلارنى ناھايىتى قۇلاق سېلىپ ئاڭلايتتۇق. ئۇ ۋاقتىدا تۈزۈك تېلېۋىزىيونلاردا مۇنداق تۈزۈك نېمە بولمىغاچقا، پۈتۈن ھاياتىمىز ئەمدى ئاشۇ كەيپىيات ئىچىدە ئەمدى بىز كېيىن مۇنداق بولىمىز، مۇشۇ مۇئەللىمدەك بولىمىز، تۈركولوگ بولىمىز دەپ، ئاينىدا ناھايىتى ئىلىمگە ئىنتىلىش بەك يۇقىرى ئىدى ئەمدى. ئۇ ۋاقىتلاردا باشقا بىر ۋاقىتتى، سەۋىيەمۇ يۇقىرى ئىدى مەنچە. كېيىن ئاستا-ئاستا بۇ پۈتۈن دۇنيادا بولغاندەك، ئەمدى كېيىنكى يىللاردا، بولۇپمۇ مۇشۇ 96لاردىن كېيىن تۈركولوگىيە ساھەسىغا بىراز زەربە بېرىلدى، مېنىڭ ئىگىلىشىمچە. ئۇنىڭدىن كېيىن ئاجىزلاشقا قاراپ باشلىدى دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىز 82-يىلى ئالىي مەكتەپنى پۈتتۈردىڭىز. ئۇنىڭدىن كېيىن 82دىن 88-يىلغىچە ئۇيغۇر تىلى ئەدەبىياتى فاكۇلتېتىدا ئوقۇتقۇچىلىق قىلدىڭىز. 88دە تۈركىيەگە كەلدىڭىز. شۇنداقمۇ؟ شۇ. 88دىن 92گىچە ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ماگىستىرلىقتا ئوقۇدىڭىز. 92دىن 2000گىچە دوكتورلۇقتا ئوقۇدىڭىز. سىز بۇ تۈركىيەدە ئوقۇش ھاياتىڭىزنى بىر يەرگە قايرىپ قويايلى. ئوقۇش پۈتتۈرگەندىن كېيىن سىز تامامەن بېيجىڭغا قايتىپ، شۇ بۇرۇنقى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىغا خىزمەتكە چۈشەلەيتتىڭىز. مەيلى شان-شۆھرەت بولمىسۇن، مەيلى پۇل بولمىسۇن، مەيلى ئېتىبار بولمىسۇن، بۇ جەھەتلەردە بەلكىم يۇقىرى ئورۇنغا ئېرىشەلەيتتىڭىز دەپ ئويلايمەن. چۈنكى 2000-يىلى ئوقۇش پۈتتۈرۈپ بۇ يەرگە قايتقان بولسىڭىز، ئەلۋەتتە سىزگە ئىمتىيازلار بېرىلەتتى. ئەلۋەتتە، پارتىيەنىڭكى كۆرسەتمىسى بويىچە ئىش قىلسىڭىزلا، شۇنداق بىر ئىمتىيازغا ئېرىشەلەيتتىڭىز. ئەمما سىز ئۇ يولنى تاللىمىدىڭىز. تۈركىيەدە، يەنى، مۇساپىرچىلىق ھاياتىنى تاللىدىڭىز. بۇنىڭ سەۋەبى نېمە؟ ئەمدى بىز شۇنداق ھاياجان بىلەن چەت ئەلگە چىقتۇق. چەت ئەلگە چىقىپ، بىزنىڭ بىردىنبىر غايىمىز چەت ئەلدە ئوقۇپ، ئىلىم ئىگىلەپ، قايتا ئاشۇ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىگە بېرىپ، ئوقۇغۇچى يېتىشتۈرىمىز، مىللىتىمىز ئۈچۈن ناھايىتى ياخشى تۆھپە قوشىمىز دەيدىغان غايىلەر بىلەن كەلدۇق. مەن كەلگەن يىلى شۇ 88-يىلى 8-ئاينىڭ 30-كۈنى تۈركىيەگە چۈشتۈم. مەن كېلىپ ئۇزۇن ئۆتمەي تيەنئەنمېن ۋەقەسى بولدى. ئۇنى چەت ئەلدە ئاجايىپ بەدەمدە، ئاشۇ تانكىلارنىڭ ئالدىدا تۇرغان ئوقۇغۇچىلار، بۇ ناھايىتى دۇنيادا ئەمدى بىر ناھايىتى زور تەسىر قوزغىدى بۇ تيەنئەنمېن ۋەقەسى. ئۇ يەردە بىر كاللىمىزنى بىراز ئويلاندۇق. دېدۇق، بىز مۇشۇ كەتسەك نېمىگە، خىتاي مۇنداق خېلى بىر ئەركىنلىشىۋاتاتتى. ھەم بولۇپمۇ بېيجىڭدا نىسبەتەن ئەركىندۇق ئەمدى ۋەتەنگە قارىغاندا. مەسىلەن، دەرس ئاڭلاتقان ۋاقتىدا ئوقۇغۇچىلارغا شۇ ئۇيغۇرلارنىڭ تارىختا قۇرغان دۆلەتلىرىنى، ئۇيغۇرلارنىڭ قانداق بىر مىللەت ئىكەنلىكىنى، دۇنيا مەدەنىيىتىگە قانداق تۆھپىلەرنى قوشقان بىر مىللەت ئىكەنلىكىنى ئوقۇتقۇچىلىرىمىز، مەيلى خىتاي ئوقۇتقۇچىلار بولسۇن، مەيلى ئۇيغۇر ئوقۇتقۇچىلىرىمىز بولسۇن، بىزگە ئاڭلىتاتتى. بىز يامان پەخىرلىنەتتۇق، بىر ئۇيغۇر ئەۋلادى بولغانلىقىمىزدىن پەخىرلىنەتتۇق. ئاشۇنداق چوڭ بولدۇق. تۈركىيەگە كەلگەندىن كېيىن، تۈركىيەدىمۇ، ۋاي، بىز ئۇيغۇر دېسەك، ۋاي، ئۇيغۇر كەپتۇ دەپ ناھايىتى ئابرۇيى بارتتى ئۇيغۇرلارنىڭكى. نېمە ئۈچۈن بۇ تۈركلەر بىزگە بۇنداق ھۆرمەت قىلىدىغاندۇ دەپ ئويلىسام، بۇ ئۇيغۇرلارنىڭ ھازىرقى ئەھۋالىدىن ئەمەس، يەنى تارىختا، مۇشۇ تۈرك تارىخىدا ناھايىتى مۇھىم تۆھپە قوشقان بىر مىللەتكەنمىز ئەمدى. ھازىر شۇنىمۇ بىلىمىز ئەمدى. ھازىر كەلگەندىن كېيىن تېخىمۇ ياخشى چۈشەندۇق. كېيىن ئاستا-ئاستا مەن ئۇنى چۈشىنىپ يەتتىم. ھەتتا سېنىڭ مۇنداق كىمسەن دېسەڭ، ئۇيغۇرمەن دەپ مۇنداق كۆكرىكىڭنى كېرىپ دەۋاتسا، بىز سەندىن بەك پەخىرلەندۇق دەپ مەلىملىرىم ئاشۇنداق دەيتتى. دېمەك، بىز ئاشۇنداق يېتىشىپ كەلگەن. ئانىڭدىن كېيىن بۇ بىر تيەنئەنمېن ۋەقەسى بولدى. ئۇنىڭدىن كېيىن دەرھال بۇ ئۇزۇن ئۆتمەي بارىن ۋەقەسى بولدى ۋەتەندە. بارىن ۋەقەسى بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن شۇ دوستلار ئولتۇرغان ۋاقىتلاردا قانداق بولىدۇ؟ بۇ خىتاينىڭ كەلگۈسى قانداق بولىدۇ؟ شەرقىي تۈركىستان مەسىلىسى قانداق بولىدۇ؟ ئاستا-ئاستا بىز بۇ مىللىتىمىزنىڭكى تەقدىرى بىلەن، تەقدىرىگە باش قاتۇرۇشقا باشلىدۇق. بۇرۇنمۇ باش قاتۇراتتۇق، ئەمما ما چەت ئەلگە چىققاندىن كېيىن باشقىچە بىر نېمىگە كەلدى. ئۇنىڭدىن كېيىن مەن بۇ سوۋېت ئىتتىپاقىنىڭ پارچىلىنىشى بىلەن بۇ تۈركىي جۇمھۇرىيەتلەر مۇستەقىل بولدى. تۈركىيەدە تۇنجى قېتىم ئەنقەرە ئۇنىۋېرسىتېتى تىل ۋە تارىخ جۇغراپىيە فاكۇلتېتىدا بۇ بىزنىڭ بۆلۈم قۇرۇلدى، تۈركىي تىللار ۋە ئەدەبىياتلىرى بۆلۈمى. ئۇيغۇرلار گەرچە مۇستەقىل بولمىغان بولسىمۇ، بۇ تۈركىي تىللارنىڭ ئىچىدە ئەڭ قەدىمىي، ئەڭ كۆپ كىشى ئىشلىتىدىغان مۇھىم بىر تىل ئەمدى ئۇيغۇرچە. ئۇنداق بولغاندىكىن ئوقۇتقۇچىلىرىمىز شۇ يەردە ئوقۇتقۇچىلىق قىلساڭ دېدى. ئوقۇتقۇچىلىققا باشلىدۇق، ئاڭغىچە غۇلجا قەتلىئامى ئوتتۇرىغا چىقتى. غۇلجا قەتلىئامى بولغاندىن كېيىن، مانا بۇ يىل ھازىر غۇلجا قەتلىئامى 4 كۈندىن كېيىن غۇلجا قەتلىئامىنىڭ 24-يىللىقى بولىدۇ. بۇ ۋەقە بولغاندىن كېيىن مېنى دېدى، TRTدە، تۈركىيە رادىيو تېلېۋىزىيە ئىدارىسىنىڭ بىر سۆھبەت پروگراممىدا، ھېچ ئۇنتۇمايمەن، بۇ مېنىڭ ھاياتىمدىكى ئەڭ چوڭ بىر بۇرۇلۇش ئەمدى، ئەڭ چوڭ بىر ئۆزگىرىش. بۇ تېلېۋىزىيە پروگراممىدا ئۇ ۋاقتىدا مېنى TRTدىن تېلېفون قىلدى. تېلېفون قىلىپ دېدى، مۇنداق غۇلجىدا بىر ۋەقە بوپتۇ. شۇ ۋەقە توغرىسىدا مەلۇمات بەرسىڭىز تېلېۋىزىيونغا قاتنىشىپ دەپ. مەن ئۇ ۋاقىتتا تېخى تېلېۋىزىيونغىمۇ چىقمىغان بولغاندىكىن، ئۇنىڭ ئۈستىگە ئۇ خىتايدا ئەمدى مەن دېدىم، مەن ناھايىتى دىپلوماتىيەلىك تىل بىلەن بۇ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنى بىر ئاڭلىتاي تېلېۋىزىيوندا دەپ، تېلېۋىزىيوندا ئاڭلاتتىم. ئاڭلىتىپ بولغاندىن كېيىن بىر ۋەتەنگە بېرىپ، شۇ ئاتا-ئانامنى كۆرۈپ كېلەي دەپ، ئاڭغىچە شۇ بېرىپ كېلىپ يۈرگەن ۋاقتىمىز ئۇ. نېمە قىلسام، پاسپورتۇمنى بەرسەم، بۇ ئادەم بارالمايدۇ ئەمدى ۋەتەنگە دەپ، پاسپورتۇمنى قايتۇرۇپ بېرىپتۇ. بىر دوست، بىر ئىشتە سېكرېتار ئارقىلىق ئېۋەتكەنتىم. شۇنىڭدىن كېيىنلا، ئۇنىڭدىن كېيىن كەتمەسلىك قارارىنى بېرىپ، ۋەتەنداش بولۇپ، مۇشۇ تۈركىيەدە قالدۇق. ئۇنىڭدىن كېيىن ئاستا-ئاستا شۇ شەرقىي تۈركىستان ياشلار تەشكىلاتى، دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى دەپ مۇشۇ داۋاغا ئۇنىڭدىن كېيىن رەسمىي كىرگەن بولدۇق. ھازىر سىز ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدا ئوقۇش جەريانىدا، ئەنقەرە ئۇنىۋېرسىتېتىدىكى شۇ سىز ئوقۇۋاتقان شۇ بۆلۈم تۈركىيەدە ئەڭ غوللۇق بۆلۈملەردىن بىرسى، ئۆزىنىڭ ساھەسى بويىچە. سىزچە، تۈركىيەدە بۇ تۈركولوگىيە ساھەسىنىڭكى ئومۇمىي تەرەققىياتى، ئومۇمىي ئەھۋالى قانداق؟ تار مەنىدە ئېلىپ ئېيتقان چاغدا ئۇيغۇر تەتقىقاتىنىڭ سەۋىيەسى نەدىن نەگىچە؟ شۇندى ئۇيغۇر تەتقىقاتى شۇ بىز كەلگەن ۋاقتىدا، تۈركىيەگە كەلگەن ۋاقتىمىزدا ناھايىتى داڭلىق تارىخچىلار، تۈركولوگلار، ئوقۇتقۇچىلار بارتتى. بۇ ئوقۇتقۇچىلارنىڭكى كۆپى مۇشۇ ئۇيغۇرچىنى تەتقىق قىلىپ، پروفېسسور بولغان كىشىلەردى. مەسىلەن، ئاخمەت جافەروغلۇ قەدىمكى ئۇيغۇر تىلى توغرىسىدا لۇغىتى بار، مەسىلەن. پېشقەدەم پروفېسسورلاردىن. ئۇنىڭدىن كېيىن تەلەت تېكىن پروفېسسور بارتتى ھاجەتتەپە ئۇنىۋېرسىتېتىدا. ھەممىسى بىلەن مەن ئاخمەت جافەروغلۇ بىلەن كۆرۈشەلمىدىم، ئەمما تەلەت تېكىن بىلەن ھەممىسى بىلەن كۆرۈشتۈم. مۇستافا جانپولات مۇئەللىم بارتتى. مەن ئۇنىڭدا ماگىستىرلىق ئوقۇدۇم. ئۇ چاغاتايچىدا، چاغاتاي تىلى تەتقىقاتىدا مۇھىم بىر تۈركولوگلاردىن بىرى. ئۇنىڭدىن كېيىن ئاخمەت بېيجان ئەرجىلاسۇن تۈرك تىل قۇرۇمىنىڭ تۈرك تىل تەتقىقات ئىدارىسىنىڭ باشلىقى بولدى، ھازىر پېنسىيەگە چىقتى. ئۇنىڭدىن كېيىن بىزنىڭ بۆلۈمنىڭكى، مەن دوكتورامنى ئوقۇغان سەما بارۇتچۇ ئۆزئۆندەر پروفېسسور، ئۇمۇ قەدىمكى ئۇيغۇرچىدا ياخشى ئىدى. ئوسمان فىكرى سەرتقايا، بۇرۇنقى ئوقۇتقۇچىلاردا سەۋىيە يۇقىرى ئىدى. يەنى تۇنجەر گۈلەنسوي. ھە، تۇنجەر گۈلەنسوي بار. يەنى ئىسمىنى سانىيالمىغان، يەنى نۇرغۇن پروفېسسورلار بارتتى ئۇيغۇر تەتقىقاتىدا مۇھىم. ئۇنىڭ ئوقۇغۇچىلىرى يېتىشتى. ھازىرمۇ داۋام قىلىۋاتىدۇ. ئۇيغۇر تەتقىقاتى تۈركولوگىيەدىكى يېرى بەك مۇھىم بىلىسە. شۇڭا بۇ ئۇيغۇر تەتقىقاتى ھەم ئۇ ۋاقتىدا پەقەتلا تىل، ئەدەبىيات جەھەتتىنلا تەتقىقات ئېلىپ بېرىلىۋاتقان بولسا، ھازىر ھەم خەلقئارا مۇناسىۋەت، جەمئىيەتشۇناسلىق، ئىستراتېگىيە، ئىقتىساد، ھەممە ساھەدە شەرقىي تۈركىستان مەسىلىسى تۈركىيەدە تەتقىق قىلىنىشقا باشلىدى. كىتابلار چىقىۋاتىدۇ، ئىلمىي يىغىنلار ئېچىلىۋاتىدۇ. ئايدا بىر قانچە قېتىم ئېچىلغانلارنى كۆرۈۋاتىمىز. شۇنىڭغا قارىغان ۋاقتىدا ئۇيغۇر تەتقىقاتىدا كۆپ ئىلگىرىلەش بار دەپ ئويلايمەن. باشقا يەردە، مەسىلەن، بۇرۇن تۈركولوگىيە تەتقىقاتىنىڭ مەركىزى بولغان سوۋېت ئىتتىپاقى، ھازىرقى رۇسىيە فېدېراتسىيەسى، مەسىلەن، فرانسىيە، نۇرغۇن دۆلەتلەرگە باردۇق. ئۇ يەردە بۇرۇنقىدەك ئەمەس ئەمدى. بۇرۇنقىدەك ئۇيغۇر تەتقىقاتى ئۇنداق يۇقىرى دەرىجىدە ئەمەس. بۇرۇن بەك ئىلگىرى ئىدى ئۇ يەرنىڭكى نېمىلىرى، ياخشى ئىدى، كۈچلۈكتى. ھازىر تۈركىيەدە ئەمدى بۇ، بولۇپمۇ 1991-يىلدىن كېيىن بۇ تۈركولوگىيەنىڭ مەركىزى قىلىمىز تۈركىيەنى دەپ دۆلەتمۇ كۆپ كۆڭۈل بۆلدى. ئۇنىۋېرسىتېتلاردا ھازىرقى زامان تۈركىي تىللىرى بۆلۈمى ئېچىلدى. بۇنىڭ يېرىدە كۆپىدە ئۇيغۇرچىمۇ بار. بۇنداق بولغاندىن كېيىن تۈركىيەدە ئۇيغۇر تەتقىقاتى كۈچەيدى دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىزنىڭكى بۇ ھېلىقى تۈركولوگىيە، ئەمما كونكرېت ئېلىپ ئېيتقان ۋاقىتتا ئۇيغۇر تەتقىقاتى سىزنىڭكى تەتقىقات يۆنىلىشىڭىز. سىز مۇشۇ يۆنىلىشتە بەكرەك بۇ ئۇيغۇر دىئالېكتىكى ئۈستىدە تەتقىقات ئېلىپ باردىڭىز. ھەتتا بۇ ھەقتە مەن كىتابىڭىز بار. بۇ كىتابىڭىز بۇ ئەسلى دوكتورا ماقالىسى، كېيىن كىتاب قىلىپ نەشر قىلدۇرۇپسىز. بۇنى يېزىش جەريانىدا سىز قانداقراق قىيىنچىلىقلارغا دۇچ كەلدىڭىز؟ ياكى نېمە سەۋەبتىن مۇشۇ تېمىنى سىز تەتقىقات تېمىسى قىلغانتىڭىز؟ ھا، بۇ دىئالېكتولوگىيە تەتقىقاتى تۈركولوگىيەدىكى ئەڭ مۇھىم تېمىلاردىن بىرى ئەمدى. بۇ دىئالېكتولوگىيە تەتقىقاتى ئارقىلىق مۇشۇ تىلنىڭكى تارىخىنى ۋە باشقا تىللار بىلەن بولغان مۇناسىۋىتىنى، تىلنىڭ كېلىپ چىقىشى، بۇلارنى تەتقىق قىلىشتا ھەم ئۇ تىلنىڭكى قانچىلىك باي بىر تىل ئىكەنلىكىنى ئىسپاتلاش ئۈچۈن بۇ دىئالېكتولوگىيە تەتقىقاتى بەك مۇھىم. شۇڭا بۇ تۈركىيەدە پۈتۈن تۈركىي تىللارنىڭكى مۇشۇ شېۋىلەر، دىئالېكتلەر توغرىسىدا ئەمدى تەتقىقاتلار ئېلىپ بېرىلىپتىكەن. تۈركىيەنىڭ ئۆزىنىڭ تۈرك تىلى توغرىسىدىمۇ ئەمدى كۆپ ئەسەرلەر باركەن قارىسام. ئەھمەت جەپەروغلۇنىڭ ئەسەرلىرى كۆپ، ھە؟ ھە، ناھايىتى كۆپكەن. شۇڭا مەن ھەم بۇلارنى كۆرگەندىن كېيىن دېدىم، بۇ بىزنىڭ، ئەلۋەتتە، بىزنىڭ ۋەتەندە بۇ دىئالېكت توغرىسىدا تەتقىقات ئېلىپ بارغانلار بار. مەسىلەن، مىرسۇلتان ئوسمانوفنىڭ كىتابى بار، گاۋشىجى مۇئەللىمنىڭكى كىتابى بار، مەسىلەن. جىق تەتقىقاتلار ئېلىپ بېرىلغان ۋەتەندە. ئامىنە غاپپارنىڭ جىق ماقالىلىرى بار. كېيىنكى يىللاردا كۆپ ئەسەرلەر يېزىلغان. ئەمما مېتود جەھەتتە مەسىلە باركەن. ئەمدى ما يەردىكى بىلەن سېلىشتۇرساق، بۇلار ھېلىقى قەدىمكى ئورتاق تۈركچە دېگەن بىز، شۇ ئوتتۇرا ئەسىردىكى ئورتاق تۈركچە دەپ قارىغان مۇشۇ ۋاقتىدىكى تىل بىلەن سېلىشتۇرىدىكەن بۇلار. سېلىشتۇرۇپ، تارىختىن بۈگۈنگىچە بولغان ئۇ تىلنىڭ ئۆزگىرىشىنى ئوتتۇرىغا چىقىرىدىكەن. شۇڭا مەن بۇنى بىر قىلاي دەپ نېمە قىلدىم، ئەمما بەك قىيىن بىر تېما ئىكەن. شۇڭا بەك جىق ۋاقتىممۇ كەتتى، بىر 7-8 يىلدا پۈتتۈردۈم مەن بۇنى. ئۇ ۋاقتىدا ۋەتەنگە بېرىش تېخى ئېتىلىپ قالمىغان ۋاق. شۇڭا بىر قانچە قېتىم شەرقىي تۈركىستانغا بېرىپ، شۇ ماتېرىيال توپلاپ، تىل تەكشۈرۈش پۇرسىتىگىمۇ ئىگە بولدۇم. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە ئەڭ مۇھىم بولغان نەرسە گۈلنار يارىڭەن. 1930-31-يىللاردا شۇ قەشقەردىن، خوتەندىن توپلىغان ئاشۇ تىل ماتېرىياللىرى بىلەن سېلىشتۇردۇم مەن. ھازىرقى، مەسىلەن، 1930دىن ھازىرغىچە قانداق بىر ئۆزگىرىش بولغان بۇ ئۇيغۇر تىلىدا دەپ بۇلارنى سېلىشتۇردۇم. شۇڭا ناھايىتى كېيىن ھازىر ئويلىسام ئەمدى ياخشى بىر تېمىنى تاللاپتىكەنمەن. ھازىرغىچە تۈرك تىل تەتقىقاتى ئىدارىسى ئىككى قېتىم باستى، كىتابنى نەشر قىلدى. ئىككىنچى نەشرىمۇ تۈگەپتۇ ھازىر. كۆپ ئوقۇتقۇچىلار، تۈركولوگلار تىل تەتقىقاتىدا مېنىڭ ئاشۇ كىتابىمنى مەنبە كۆرۈۋەتكەنلىكىنى كۆردۈم. ئۇنداق بولغاندىكىن جىق خۇشال بولدۇم. يەنى ياخشى بىر ئىش قىپتىمەن بۇ تۈركولوگىيە تەتقىقاتىدا دەپ. مۇئەللىم، سىز بۇ دىيالېكتىكتىن باشقا يەنە قايسى تىلنىڭ قايسى ساھەسىدە تەتقىقات ئېلىپ بېرىۋاتىسىز؟ مەن ئەمدى بۇ كەلگەندىكىن بىر بوشلۇق بار تۈركىيەدە ئەمدى ئۇيغۇرچىدا، قەدىمكى ئۇيغۇرچە توغرىسىدا كۆپ تەتقىقات ئېلىپ بېرىلغان تۈركىيەدە. ئەمما ھازىرقى زامان ئۇيغۇر تىلى توغرىسىدا دېيەرلىك تەتقىقات يوق تۈركىيەدە. ناھايىتى ئاز. شۇڭا مەن بۇ بوشلۇقنى بىر تولدۇرسام دەپ، بىر مۇشۇ تۈركلەر ئۇيغۇرچە ئۆگىنىدىغان بىر كىتاب يازدۇق بىلىسى، سىز بىلەن بىرلىكتە، ئۇيغۇر تىلىدىن ئاساس دەپ. ئۇنى مەن دەرسلىك قىلىپ ئوقۇتۇۋاتىمەن ئەمدى. دەرسلىك قىلىپ ئوقۇتۇش جەريانىدا، بۇ چەت ئەللىكلەرگە ئۇيغۇرچە ئۆگەتكەن ۋاقتىمىزدا نېمىلەرگە دىققەت قىلساق بولىدىكەن؟ بۇ كىتابنىڭكى قەيەردە كەمچىلىك باركەن، قەيەردە ئارتۇقچىلىق باركەن، بۇلارنى ھەممىسىنى سىزىپ ماڭدىم. ھەم بۇنى خۇدايىم بۇيرۇسا، ئىككىنچى نەشرىدە ئاشۇ كەم قالغان يەرلەرنى تولۇقلاپ نەشر قىلىمىز. بۇنى قىلدىم. يەنە بىرسى، تۈركىيەدە مۇشۇ نېمە، بەزى ئورتاق قىممەتلەر بار بىزنىڭكى تۈركلەر بىلەن، باشقا تۈركىي مىللەتلەر بىلەن. مەسىلەن، نەسىردىن ئەپەندى. نەسىردىن ئەپەندى توغرىسىدا بىزدە جىق نەسىردىن ئەپەندىنىڭ لەتىپىلىرى رەتلەپ چىقىلغان، نەشر قىلىنغان. بۇ يەرگە كەلگەندىن كېيىن نەسىردىن ھوجىنىڭ تۇغۇلۇپ چوڭ بولغان يېرىگە باردۇق. ئۇنىڭ مازىرى بار ئاقشەھەرگە باردۇق. ئۇ يەرلەرنى بېرىپ كۆرگەندىن كېيىن، مۇشۇ قانداق بىر ئوخشاشلىق بار، پەرق نېمە لەتىپىلەردە؟ بۇنى بىر رەتلەپ سېلىشتۇراي دەپ، نەسىردىن ئەپەندى لەتىپىلىرى دەپ بىر كىتاب ھازىرلىغانتىم. ئۇنى بۇرۇن شۇ مەدەنىيەت مىنىستىرلىكى نەشرىياتى باستى. ئۇمۇ خېلى كۆپ سېتىلدى ئەمدى. ئۇمۇ ئەمدى ئۇ ئارقىلىق بىز مۇشۇ ئۇيغۇرلارنىڭمۇ بۇ نەسىردىن ھوجىسىنىڭ بارلىقىنى، بۇنىڭ لەتىپىلىرىنىڭ مەزمۇنىنىڭ مۇشۇ ئاساسەن ئوخشاپ كېتىدىغانلىقىنى، بىزنىڭ بۇ تۈركلەر بىلەن بولغان بۇ مۇناسىۋىتىمىزنىڭكى ناھايىتى چوڭقۇر ئىكەنلىكىنى، ھەر جەھەتتىن بۇ تارىخىي مۇناسىۋەتنىڭ بارلىقىنى ئىسپاتلاش ئۈچۈن بۇنى يازغان، بۇمۇ جىق نېمە بولدى. ئۇنىڭدىن كېيىن بۇ بىزنىڭكى، بىز ئۇيغۇرلار شۇنداق دەرد تارتىقلىق ئەمدى. 130 يىلنىڭ ياقى، 136 يىلدىن بۇيان خىتاينىڭ ئىشغالى ئاستىدا. بىز چەت ئەلگە چىقىشتىن بۇرۇنمۇ ئۇ زۇلۇم بارتتى. بىز كىچىك ۋاقتىمىزدىمۇ كۆرگەن، ئەمما ئۇنچىۋالا، ئەمما ئاشۇ يەردە تۇغۇلۇپ چوڭ بولغاندىن كېيىن مۇشۇ دۇنيا مۇنداق ئوخشايدۇ دەپ ياشاپتىكەنمىز. چەت ئەلگە چىقىپ مۇنداق قارىغاندىن كېيىن، ئۇ بىزنىڭ ۋەتەندىكى ئىنسانلارنىڭ بېشىدىكى كۈلپەتنىڭ قانچىلىك ئېغىرلىقىنى چۈشىنىپ يەتتۇق ئەمدى. يەتكەندىن كېيىن بىزدە بەزى مىزاھ ئۇستىلىرى، يەنى قىزىقچىلار بار. مەسىلەن، ھاياتتا تۈگەپ كەتتى بىر قانچە يىل بۇرۇن. ھېسام قۇربان. شىمدى بىز بۇلارنى خەلقئارالاشتۇرۇشىمىز لازىمكەنچۇ. كىشىلەرنىڭ، مەسىلەن، بۇ ھېسامدەك بىر ئۇنداق ئۇستا بىر ھېلىقى لەتىپىلىرىدە ھېلىقىدەك چوڭقۇر مەنا، ئۇنىڭدىن كېيىن ناھايىتى ھېلىقى بىمەنە گەپلەرنى ئىشلەتمەي تۇرۇپ، ناھايىتى چوڭقۇر مەنىلەرنى ئىپادىلەيدىغان، ئىنسانلارنى ئوي-پىكىرگە سالىدىغان مۇنداق لەتىپىلىرى بار مىللەت ئازكەن. مەن ئاشۇلارنى ئوقۇتۇش جەريانىدا تۈركلەر دېدىكى، يا بۇ، مەسىلەن، يا مۇنداق ئىنسانلارنىڭ ياقتۇرمايدىغان بىمەنە گەپلەرنى ئىشلەتمەي تۇرۇپ، ناھايىتى ئۇستىلىق بىلەن ئىككى جۈملە لەتىپە ئارقىلىق ھەم ئىنساننى ئوي-پىكىرگە سالىدىكەن، ھەم ئادەمنى كۈلدۈرىدىكەن، نېمە دېگەن ياخشى دەپ، بەزى لەتىپىلىرىنى ئوقۇغاندىن كېيىن مەن دېدىم، مۇشۇ ھېسامنىڭكىنى بىر رەتلەپ چىقاي دەپ، 1500دەك ئايندا چاقچىقىنى يىغقانتىم. ھەم بەزى چاقچاقلارغا كۈلۈش ئۈچۈن ئاشۇ ئۇيغۇر بولۇش لازىم ئەمدى. ئۇنى باشقا مىللەت چۈشەندۈرگىلى بولمايدۇ ئەمدى ئۇنى. شۇڭا مانا تۈركلەر بىلەن ئورتاق تەرەپ بولغان، تۈركلەرنىمۇ كۈلدۈرەلەيدىغان لەتىپىلەردىن بىر 500نى يىغىپ، ئۇنى نەشر قىلدىم. ئۇنىمۇ تۈركىيەدىكى كۆپ ماۋۇ فولكلورشۇناسلار، خەلق ئەدەبىيات تەتقىق قىلىدىغان كىشىلەر بۇنى مەنبە قىلىپ كۆرسىتىۋاتىدۇ. بۇمۇ ناھايىتى ياخشى بولدى ئەمدى. ئۇنىڭدىن كېيىن ۋەتەندە نۇرغۇن ۋەقەلەر بولۇۋاتىدۇ. بىزدە ئاشۇ ئادەت يوقكەن. بىز يازمايدىغان مىللەتكەنمىز، مۇنداق ئويلىسامچۇ. شۇڭا مەسىلەن، 5-فېۋرال غۇلجا قەتلىئامى بولدى، مەسىلەن. ئۇ توغرىدىمۇ بىر يېڭى كىتاب چىقتىمۇ؟ يېقىندا. كىتاب يېڭى چىقتى. شۇ ۋاقتىدىلا يېزىلىشى لازىمچۇ ئۇنىڭ، مەسىلەن. ئۇنى بىز ماتېرىيال تاپالمىغاچقا يازالمىدۇق. ما 5-ئىيۇل ئۈرۈمچى ۋەقەسى، ئەمدى ئۇ تارىخىي بىر ۋەقە بولدى. تۈركىيەدىمۇ تارىختا كۆرۈلمىگەن شەكىلدە تۈرك ئاخباراتلىرى بۇنىڭغا كۆڭۈل بۆلدى. كېچە-كۈندۈز بۇ يەردە خەۋەرلەردە ناھايىتى كەڭ كۆلەمدە يەر ئالدى. مەن بۇنى بىر يېزىپ تارىخقا قالدۇرۇپ قوياي دەپ، شۇ رەتلەپ، شۇ 5-ئىيۇل ئۈرۈمچى قەتلىئامىنى بىر كىتاب قىلىپ نەشر قىلدىم. ئۇنى ھەم ئۇيغۇرچە، ھەم تۈركچە. تۈركچىسى ئىككى قېتىم نەشر قىلىندى. ئىككىلىسى تۈگەپ بولدى ھازىر. ئەمدى بىراز تولۇقلاپ ئۈچىنچى قېتىم نەشر قىلىشنى ئويلاۋاتىمەن. بۇمۇ ياخشى بىر خىزمەت بولدى. مەن ئەمدى يەنە بىرسى ئەمدى بىزنىڭ تارىخىمىزدىكى ئەڭ مۇھىم نەرسە، 2014-15-يىلى ناھايىتى تراگېدىيەلىك بىر كۆچ بولدى. بىزنىڭ ۋەتەندىن بىر مالايشىيا، تايلاند ئارقىلىق كۆچۈش بولدى. بۇ قانچىلىك ئادەم كەلدى؟ بۇلار نېمە ئۈچۈن كۆچۈپ بۇ يەرگە كەلدى؟ بۇنىڭ سەۋەبلىرى نېمە؟ بۇنى ئاشۇ كۆچۈپ كەلگەن ئادەملەر بىلەن بىر يىل، بىر يېرىم يىل ئاشۇ قەيسەرىدە، ئىستانبۇلدا شۇلارنىڭ ئارىسىغا كىرىپ تۇرۇپ، شۇلار بىلەن سۆزلىشىپ، مۇڭدىشىپ، نۇرغۇن ماتېرىيال توپلاپ، ئاشۇنىڭدىن پايدىلىق بولغان سۆھبەتلەرنى چىقىرىپ، شۇ ئاندا بۇ بوشلۇقلار تولسۇن دەپ، ئەمدى ئەڭ ئاخىرقى بىر كىتابىم مۇشۇ ئاقچاغ نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلىندى. مۇشۇ 21-ئەسىردىكى ئۇيغۇر تراگېدىيەسى كۆچۈش دەيدىغان مۇشۇ كىتابنى نەشر قىلدۇردۇم. بۇ كىتابمۇ خېلى كۆپ سېتىلدى، يەنى ناھايىتى پايدىلىق بولدى دەپ ئويلايمەن. مەلۇم بۇ، سىز بۇ كىتابىڭىزدا ھېلىقى كۆچۈشنىڭكى ئاساسلىق سەۋەبى نېمىكەن؟ ئاساسلىق كۆچۈشى ئۇيغۇرلار شۇ 1750، 1840لاردا تارتىپ ئايدا مۇشۇ غەرب تەرەپكە كۆچۈشكە باشلاپتىكەن. كۆچۈشنىڭ ئەڭ مۇھىم سەۋەبى مۇشۇ سىياسىي ئىكەن بىزدىكىچۇ. سىياسىي بېسىم بۇنىڭدىن تۈپەيلى. بولمىسا ئۆز زېمىنىغا ناھايىتى باغلانغان بىر مىللەت ئۇيغۇرلارچۇ. مەسىلەن، گەرچە بىزدە كۆچۈش بار، ئۇ كۆچۈشنىڭ ئادەملەرنىڭ سان جەھەتتىن بولسۇن، نېمە جەھەتتىن ئاز. ئەمما ھېلىقى ناھايىتى تراگېدىيىلىك ۋەقەلەر بوپتىكەن. توغرا دەيسىز، مۇئەللىم. مۇشۇ يەردە بۇ جەمئىيەتشۇناسلىق نۇقتىسىدىن ئېلىپ ئېيتقان ۋاقىتتا كۆچۈشنىڭ ئىككى سەۋەبى بار. بىرسى ئىچكى سەۋەب، بىرسى تاشقى سەۋەب. ئىچكى سەۋەب دېگەن ۋاقتىدا كۆچۈشكە مەجبۇرلايدىغان سەۋەبلەرچۇ. قانداق سەۋەب دېگەن ۋاقتىدا سىياسىي سەۋەب، ئىقتىسادىي سەۋەب، ئىجتىمائىي سەۋەب، تەبىئىي ئاپەتلەر. ئەمما سىز دېگەندەك بىزنىڭكى كۆچۈشىمىز ئاساس رول ئوينىغان سەۋەب دەل سىياسىي سەۋەبلەر. شۇ. ئەلۋەتتە، ھېلىقى مۇنداق باشقا دۆلەتلەردە بىر ياخشى ياشاش سەۋەبى بىلەن ۋەتەندە پۇلى بار، ئەمما بىر سىياسىي زىيانكەشلىككىمۇ ئۇچرىمىغان، ئەمما باشقا بىر دۆلەتكە بېرىپ تېخىمۇ ئەركىن، تېخىمۇ ياخشى ياشاش مەقسىتى بىلەن كۆچكەنلەرمۇ بار، ئەمما ئۇنىڭ تېگىنى يەنە سۈرۈشتۈرسەك، شۇ سىياسىي سەۋەبكە بېرىپ تاقىشىدۇ. سەۋەب دەيدۇ، ھېلىقى جەلپ قىلارلىق سەۋەب دەپچۇ. يەنى شۇ ئادەم تارتىدىغان سەۋەب. شۇ. سىز ھازىر ئاكادېمىك ھاياتىڭىزنى ناھايىتى ئەتراپلىق سۆزلەپ بەردىڭىز. سىز داۋا ھەققىدە بىر پاراڭلاشساق. سىز تۈركىيەگە كەلگەن ۋاقتىدا شەرقىي تۈركىستان داۋاسىنىڭكى ئەھۋالى قانداق ئىكەن؟ شەرقىي تۈركىستان داۋاسى شۇغۇللانغان. بىز تۈركىيەگە كەلگەن ۋاقتىمىزدا شۇ تېخى بىزنىڭ مەرھۇم لىدېرىمىز ئەيسا يۈسۈپ ئالپتېكىن تېخى ھاياتتا ئىدى. ئۇنىڭ بىلەنمۇ بىر ئىككى قېتىم كۆرۈشۈشكە مۇيەسسەر بولدۇم. ھەم بىز، مەن مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىدا ئوقۇغۇچى ۋاقتىمدا شۇ تۈركىيەدىن ئۇزۇن يىل تۈركىيەدە شىنخۇا خەۋەر ئاگېنتلىقىنىڭ مۇخبىرى بولۇپ ئىشلىگەن لى شەندې دەيدىغان بىر كورېيە مىللىتىدىن بىر مۇخبىر بارتتى. ئۇ كونفېرانس دوكلات بەرگەن مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدا. شۇ تۈركىيە توغرىسىدا دوكلات بېرىدىكەن دېگەندىن كېيىن، شۇ دوكلاتتا تۈركىيەدىكى شەرقىي تۈركىستان داۋاسىنى ئاڭلاتتى. دېدىكى، ئاشۇ يەردە ئەيسا يۈسۈپ ئالپتېكىن دەپ بىر بۆلگۈنچى بار. ئۇلار مۇنداق شەرقىي تۈركىستان تەشكىلاتى دەپ تەشكىلات قۇرۇپ، بىزنىڭ خىتاينى بۆلۈشكە تىرىشىۋاتىدۇ. ئۇلار مۇنداق كۆك بايرىقى بار، ئۇ بۇ دەپ ئاڭلاتقاندىن كېيىن بىز كۆپ پەخىرلەنگەن. تۈركىيەدە بىر كۆرسەك، ئاشۇ بىر پۇرسەت بولسا، نېمە دېگەن ياخشى دەپ بىز ناھايىتى پەخىرلىنىپ ئاڭلىغان. ئاڭلىغاندىن كېيىن مەن تۈركىيەگە كەلدىم. ۋاقتىدا ۋەتەنگە قايتىمىز دېگەن نىيىتىمىز بولغاچقا، ئۇزاقتىن بۇ داۋانى كۆزىتەتتۇق، ئەمما ئارىلاشمىغان. كېيىن مەن يوپۇرغىدىن بولغاندىن كېيىن، يوپۇرغا يېڭىسار بىلەن قوشنا. ئەيسا يۈسۈپ ئالپتېكىن مەرھۇم مۇنداق يوپۇرغىدىن بىرسى كەپتۇ دېگەندىن كېيىن، ئۇنى ئېگىلىڭلار، مەن بىر كۆرۈشسەم دەپتىكەن، ناھايىتى مەخپىي كېچىدە بېرىپ كۆرۈشتۈم. ناھايىتى ئاددىي-ساددا، كونا بىر ئورۇندۇق بار ئۆيدە، مۇنداق ئورۇندۇقلار بار. مەن ئەمدى ئويلىغان، ئەمدى بىزنىڭ لىدېرىمىز، شەرقىي تۈركىستانلىقنىڭ لىدېرى، ئۇ خىتاي ئۇنداق كۆرۈۋەتكەندىكىن دېدىم، ناھايىتى ھەشەمەتلىك بىنالاردا مۇنداق ئولتۇرۇۋاتقان بولۇشى مۇمكىن دەپ خىيالىمىزدا شۇنداق ئىدى. بارغاندىكىن ناھايىتى مۇتەۋازى، ئاددىي-ساددا بىر تۇرمۇش. ناھايىتى يېقىملىق، كىچىكنى كىچىك دېمەيدىغان، چوڭنى چوڭ دېمەيدىغان ناھايىتى كىچىك بىر كىشى ئىكەن. ئۇ بىراز ئاڭلاتتى ماڭا، ۋەتەن توغرىسىدا سوئاللارنى سورىدى. مەن يوپۇرغىنى، قەشقەرنى، كۆرگەنلىرىمنى ئاڭلاتتىم. مۇڭدىشىشقا بەك ئامراقتى. ئۇنىڭدىن كېيىن شۇ ئۇزاقتىن كۆزىتىمىز. كۆزەتسەك، ئادەملىرىمىزنىڭ سانى ئاز. ئەمما ئۇ ۋاقىتلاردا يېڭى-يېڭى ھېلىقى چەت ئەلدە، بولۇپمۇ مۇشۇ بارىن ۋەقەسىدىن كېيىن، ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرى مۇستەقىل بولغاندىن كېيىن، بۇ داۋا كۈچىيىشكە باشلىدى. ئوتتۇرا ئاسىيا تۈرك جۇمھۇرىيەتلىرىدىنمۇ كىشىلەر كېلىپ، بۇ يەردە قۇرۇلتايلارغا قاتناشتى. مەسىلەن، ئۇ 1992دىكى ئىستانبۇلدا ئېچىلغان قۇرۇلتاينى بىز ئۇزاقتىن كۆرۈپ، ناھايىتى پەخىرلەنگەنتۇق. يەنى ئۇ ئابدۇرۇف ئەپەندى كەلگەن قازاقىستاندىن. ئۇ بىزنىڭكى 44تە قۇرۇلغان جۇمھۇرىيەتتە، شۇ جۇمھۇرىيەتنى كۆرگەن، شۇ جۇمھۇرىيەتتە ۋەزىپە ئالغان كىشىلەرمۇ قاتناشقان ناھايىتى ياخشى بىر قۇرۇلتاي بولغان. شۇ قۇرۇلتاينى سىرتتىن كۆرۈپ، چوقۇم بىزنىڭ داۋا كۈچىيىدىكەن دەپ ناھايىتى ئۈمىدلەندۇق. شۇ كۈندىن ئېتىبارەن كۈچىيىپ داۋام قىلدى. يەنى مېنى ئەڭ تەسىرلەنگەن يەنە بىر نەرسە، 1993-يىلى ئانتالىيەدە بۇ تۈرك دۇنياسى دوستلۇق ۋە قېرىنداشلىق قۇرۇلتىيى ئېچىلدى. بۇ قۇرۇلتايدا شۇ ئۆز ۋاقتىدىكى تۈركىيە جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت رەئىسى، باش مىنىستىر، ئۇنىڭدىن كېيىن بۇ نېمىنىڭكى، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، ئازەربەيجان جۇمھۇرىيەتلەرنىڭ دۆلەت رەئىسلىرى كەلدى، قاتناشتى. بۇ ۋاقتىدا ئىسا بەيگە ناھايىتى زور ھۆرمەت كۆرسەتتى. پۈتۈن، ئىشتە ئۇ ۋاقتىدا ئۆزبېكىستان دۆلەت رەئىسى كېرىموف، قازاقىستاننىڭكى دۆلەت رەئىسى نۇرسۇلتان نازاربايېف، قىرغىزىستاندىن ئەسقەر ئاقايېف، بۇ ئازەربەيجان ئالىيېف، تۈركىيەدىن سۇلايمان دېمىرەل، بۇلار ئاشۇ كېلىپ ئالدى بىلەن نېمىنى، بىزىم لىدېرىمىز ئىسا يۈسۈپ ئالپتېكىننى قۇچاقلاپ، سۆيۈپ، ھۆرمەت كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن سەھنىگە چىققاننى كۆرۈپ، بىزنىڭ داۋا نېمە دېگەن مۇقەددەس، نېمە دېگەن، بۇنىڭدىن كېيىن كۈچىيىدىكەن بۇ داۋامىز. پۈتۈن تۈرك جۇمھۇرىيەتلىرى بىزنى قوللايدىغان ئوخشايدۇ، دەپ ئۇ ۋاقتىدىكى نەزىرىمىزدە ئاشۇنداق ئويلاپ پەخىرلەنگەن. ھەقىقەتەن ئۇنىڭدىن كېيىنكى تەرەققىيات بارغانسېرى كۈچىيىپ كەلدى. ئۇ ۋاقتىدا ئەلۋەتتە، ھازىرقىدەك كۈچلۈك ئەمەستى، ئاجىزدى. ئەمما شۇ، ئۇ ۋاقىتنىڭ شەرت-شارائىتىدا يەنە يامان ئەمەستى دەپ ئويلايمەن. سىزدىن شۇ بىر سوئال سورىسام، ھېلىقى بۇرۇن داۋا قىلغانلارنىڭكى جىق ئىش قىلمىغانلىقتىن ئىبارەت بىر چۈشەنچە بار تۈركىيەدە ۋە چەت ئەلدە. سىز بۇنىڭغا قانداق قارايسىز؟ مەن ئۇنىڭغا پەقەت قوشۇلمايمەن. نېمىشقا قوشۇلمايمەن دېسەڭ، شۇ ۋاقتىدىكى شەرت-شارائىت بىلەن بۇنىڭغا باھا بېرىش لازىم. ھە، بۈگۈنكى شەرت-شارائىتىمىز، مەسىلەن، بۇنىڭغا قاراپ تۇرۇپ، بۇرۇنقىلار بىرنېمە قىلماپتۇ، ئۇ بۇ دېسەڭ، ئۇ بولىدۇ. ئەمما ئۇ ۋاقتىدىكى سىياسىي، ئىقتىسادىي كۈچىمىز نېمە ئىدى؟ دۇنيانىڭكى ۋەزىيىتى قانداقدى؟ بۇلارنى ھەممىسىنى نەزەردە تۇتقان ۋاقتىدا، مەنچە ئۇلارنىڭكى قىلغان ئىشى زور. مەن ئۇ كۆز قاراشقا تازا جىق يەردە ئاڭلايمەن، نارازىلىق بىلدۈرىمەن. بۇ توغرا بىر كۆز قاراش ئەمەس. مەسىلەن، ئۇ بىز جىق ئاڭلىدۇق. مەن ھېلىقى كىشىلەرنىڭ، مۇنداق چوڭلارنىڭ سۆھبىتىنى ئاڭلاشنى كىچىكىمدىن تارتىپ ياخشى كۆرىمەن. مەسىلەن، غۇلامەتتىن پاختا، بۇ 65، بۈگۈن بۇ يىل 95كە كىرگەن بولۇشى مۇمكىن. شۇ ئاكىلىرىمىز ئەمدى 95 يىل بۇرۇن، ئاشۇ، بۇنىڭدىن 60 يىل بۇرۇن ۋەتەندىن چىققان ئادەملەر ئەمدى. 60، 70 يىل بۇرۇن. پۈتۈن ھاياتىدا داۋانى كۆرگەن. داۋانى ئاڭلىتىدۇ. قانداق بولۇپ مۇشۇ سەۋىيەگە كەلگەنلىكىنى ئۇلاردىن ئاڭلىغان ۋاقتىڭدا، ھە، بۇلار نوچى ئادەملەر ئىكەن، ھەقىقەتەن ياخشى ئىش قىپتۇ دەيسىز. ئىسا بەگ، مۇھەممەت ئىمىن بۇغرالارمۇ شۇنداق. جىق ئۇيغۇر ياشلار ئويلىشى مۇمكىن، بۇلار لىدېرىمىز دېسە، ھازىرقى لىدېرلەرگە ئوخشىتىپ، ئۇلار ناھايىتى ھەشەمەتلىك ياشىغان، ھەتتا خىتاي قارىلايدۇ، بۇلار ئالتۇنلارنى ئېلىپ چىقىپ كەتكەن دەپ خىتاي ئاشۇنداق تەنقىد قىلاتتى. ئۇلار ناھايىتى زور، ناھايىتى قىيىن تۇرمۇشلارنى ياشاپ، بۇ داۋانى كېيىنكى نەسىلگە تاشلاپ كەتكەن. شۇڭا بىز شۇ تارىخىي شەرت-شارائىتتا تۇرۇپ، شۇلارغا باھا بېرىش لازىم. ئۇلارنىڭ قوشقان تۆھپىسى ناھايىتى يۇقىرى. ئەمدى بىر ئۆي سېلىش ئۈچۈن ئۇنىڭ ئۇلى بولمىسا، ئۇلىنى كولاپ ئۇ يەرگە نېمە قىلمىسا، ئۇ بىنانىڭ ئۈستىنى سالغىلى بولمايدىچۇ. شۇڭا ئۇلار ئاشۇ ئۇلىنى سېلىپ، ئاساسىنى تاشلاپ كەتكەن كىشىلەر. مۇئەللىم، سىزنىڭ ئەمدى شەرقىي تۈركىستان داۋاسىدىكى چۈشەنچىڭىزنى ھازىر ئاڭلىدۇق. سىزنىڭ بۇ مۇخبىرلىق ھاياتىڭىزغا كەلسەك، بۇ مۇخبىرلىق بۇ ۋەزىيەتنى داۋاملىق كۆزىتىپ تۇرىدىغان، بۇنىڭدىن كېيىن ھوشيارلىقنى تەلەپ قىلىدىغان، بىلىمنى تەلەپ قىلىدىغان بىر قىيىن بىر كەسىپ ھەم. سىز بۇ كەسىپنى قانداق باشلىدىڭىز؟ سىز بۇ كەسىپتىن ئۆزىڭىزگە بىر خۇشاللىق تاپالامسىز؟ ھە، مەن بۇ، مەسىلەن، مەن ئوقۇتقۇچىلىقتىن قالسام، مەسىلەن، مېنى سەن كىم دېسە، بىرىنچىسى ئۇنىۋېرسىتېت ئوقۇتقۇچىسى، ئىككىنچىسى مەن بىر مۇخبىر، ژۇرنالىست. ئەمما بۇ كەسىپ بەك ياخشى بىر كەسىپ. مەن بۇنى ھەقىقەتەن ياخشى كۆرىمەن. مەن دەيمەن، ئىككىنچى قېتىم دۇنياغا كەلسەڭ نېمە بولىسەن دېسە، چوقۇم ژۇرنالىست بولىمەن، مۇشۇ كەسىپنى قىلىمەن دەيمەن. ئەگەر بۇنى ياخشى كۆرۈپ قالساڭ، ئەمدى ياخشى كۆرگەن كەسىپنى قىلىش لازىممۇ، قىلغان كەسىپنى ياخشى كۆرۈش لازىممۇ دەيدىغان گەپ بار يا. شۇڭا ھېلىقى ياخشى كۆرگەن ئىشنى قىلىش لازىم دېيىش لازىم. مەن ھەقىقەتەن ژۇرنالىستلىقنى ياخشى كۆرىمەن. بۇ مەن بۇرۇندىن تارتىپ ئەمدى خەۋەر ئەمەس-دە، مەسىلەن، مۇشۇ يېزىپ، سىزىدىغان، ئوقۇيدىغان مۇشۇنداق ئىشلارنى بەك كىچىكىمدىن تارتىپ ياخشى كۆرەتتىم. يەنى نەدە بىر نېمە كۆرسەم، قولامغا ئېلىپ گېزىتنىڭ پارچىسى بولسىمۇ ئوقۇپ باقىدىغان ئەمدى نېمە بارتى. بۇ ئادەمنىڭ ھېلىقى كىچىكىدىن تارتىپ نېمىسىگە باغلىق نەرسە ئىكەنچۇ بۇ. قىزىقىشىغا باغلىق. ھە، قىزىقىشىغا باغلىق. مەن ئۇنىۋېرسىتېتتا ئوقۇتقۇچىلىق قىلىۋاتقان ۋاقتىمدا شۇ بىزنىڭ يەنە شۇ مەركىزىي مىللەتلەر ئىنستىتۇتىدا بىز كەلگەن ۋاقتىدا تۈركىي تىللار سىنىپى دەيدىغان بىر سىنىپ بارتتى. 1977دە قوبۇل قىلغان. ئۇلارنىڭ بىزنىڭ شەرقىي تۈركىستاندىكى تۈركولوگىيە تەتقىقاتىغا قوشقان تۆھپىسى زور ئۇلارنىڭ. كۆپ كىشىلەر يېتىشكەن. شۇنىڭدا دولقۇن قەمبىرى، شۇ قاسىم قەمبىرىنىڭ ئوغلى بولىدۇ. بىزنىڭ تارىخىمىزدىكى مۇھىم كىشىلەردىن بىرى. دولقۇن قەمبىرى شۇ ئامېرىكىدىكى ئەركىن ئاسىيا رادىيوسى ئۇيغۇر بۆلۈمىنىڭكى مۇدىرى ئىدى. ھەم بىزنىڭكى ئاشۇ مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىدىن تونۇيدىغان ساۋاقدىشىمىز دېسەك بولىدۇ. شۇ تۈركىيەگە كەلدى. ئامېرىكىلىق رادىيونىڭ مۇئاۋىن رەئىسى دەن سوزېرلەند دەيدىغان بىر كىشى بارتتى، پېنسىيەگە چىقىپتۇ ھازىر. بۇلار بىر قازاقىستان، قىرغىزىستان، تۈركىيە بىر تەكشۈرۈشكە كەلدى بۇ يەرگە. كەلگەن ۋاقتىدا مۇنداق گەپتىن گەپكە چىقىپ، بىز مۇشۇ يەردە بىر ئىشخانا ئاچساق، ئىشلەمسە دېگەن گەپنى قىلدى. مېنىڭ تارىخىمدىكى ئەڭ زور بۇرۇلۇشتىن بىرسى بۇ، يەنى. بىرى مەركىزىي مىللەتلەر ئۇنىۋېرسىتېتىگە ئۆتكەن ۋاقتىم، ئىككىنچىسىدە مۇشۇ دېسەم مۇخبىرلىق ھاياتىنى باشلىغان ۋاقتىم. مۇخبىرلىق ھاياتىمغا بار، كەسپىي جەھەتتىن. ئۇنىڭدىن كېيىن بولىدۇ دېدىم، چاتاق يوق دېدىم. ئۇنىڭدىن كېيىن دەرھال ئاشۇ يەردە مېھمانخانىدا ئۇ دەن سوزېرلەند دېدى، سەن، مەن مېھمانخانىدا رادىيونىڭ بىرىنچى قول باشلىقى خەت يازىمەن، سىلەر تۇرۇپ تۇرۇڭلار دېدى. بىز دولقۇن بىلەن بىر ئاشخانىدا پاراڭلىشىپ ئولتۇرۇپ تۇردۇق. سوڭ كېيىن 1-2 سائەت ئۆتكەندىن كېيىن كۈلۈپ كەلدى دېدى، تەستىقلىدى، ئىشخانا ئاچىمىز دېدى. دەرھال شۇ تۈركىيەدىكى مۇناسىۋەتلىك مىنىستىرلەر بىلەن، ئۇ يەر بۇ يەرلەر بىلەن كۆرۈشتۇق، رەسمىيەت باشلاندى. ئۇنىڭدىن كېيىن بۇ يەردە شۇ ئەركىن ئاسىيا رادىيوسى ئېچىلدى. 2001نىڭكى، شۇ 2000-يىلنىڭ ئاخىرى ئېيتتۇرالدا ئېچىلدى. ئېچىلىپ ئۇزۇن ئۆتمەي، بۇ 11-سېنتەبىر ۋەقەسى يۈز بەردى. شۇ ۋاقىت ھېچ ئۇنتۇمايمەن. شۇ ئىشخانا ئېچىلىپ، يېڭى ئىشقا باشلاپ ئۇزۇن ئۆتمەي ئىشخانىدا ئولتۇرساق، بۇ ۋەقە بولدى. ھەتتا شۇ تۇنجى قېتىم ئەركىن ئەكرەمنى بىزنىڭ ستۇدىيوغا تەكلىپ قىلىپ، مۇشۇ 11-سېنتەبىر ۋەقەسى توغرىسىدا پروگرامما ئىشلىگەنتىم. شۇ ۋاقىتتىن تارتىپ ھازىرغىچە بۇ ئاكتىپ مۇخبىرلىق داۋام قىلىۋاتىدۇ. نۇرغۇن، ئەڭ كۆپ خەۋەر يازغان بىر كىشى دېيىشكە بولىدۇ. چۈنكى مەن ئىختىيارىي مۇخبىر بولغاچقا، تەتىل كۈنىمۇ يازاتتىم، ئىشلەيدىغان كۈنىمۇ يازاتتىم. بۇ بۈگۈن بىر خەۋەرنى يېۋەرسەم، ئەتە نېمە يازىمەن، شۇنىڭ، بۇ كۆپ نەرسە ئۆگەنگىلى بولىدۇچۇ. مەسىلەن، بىر خەۋەر يېزىش ئۈچۈن سىزمۇ بۇ ئىشنى قىلدىڭىز بىر مەزگىل. بىر خەۋەرنى يېزىش ئۈچۈن نۇرغۇن ماتېرىيالغا قاراش لازىم. ئۇ ماتېرىيال كۆرۈش جەريانىدا كۆپ نەرسە ئۆگىنىسىز. ياخشى بىر كەسىپ مەنچە. ھازىر دېدىڭىز، مۇخبىرلىقنى بىر ئىزاھلاپ بەرسىڭىز، ئۇنىڭدىن كېيىن بۇ كەسىپكە نېمە ئۈچۈن مۇنداق ئامراق بولۇپ قالدىڭىز ياكى سىزگە نىسبەتەن قانداق بىر ئەھمىيىتى بار؟ سىزنى جەلپ قىلغان زادى نېمە بۇنىڭ ئىچىدىكى؟ بۇنىڭ ئەڭ مۇھىم ئەھمىيىتى مەنچە، بۇنىڭ باشقا، ئەلۋەتتە، بۇنىڭ ئىقتىسادىي باشقا جەھەتتىمۇ بار. مەن باشقا ئۇيغۇرلاردەك ۋەتەن ئۈچۈن قىلىۋاتىمەن دەپ مۇنداق دېمەيمەن. لېكىن بۇ رادىيونىڭ رولىنىڭ ئاشۇ ۋەتەن، مىللەتنىڭ ئاۋازى بولۇش، بۇ مېنى بەك جەلپ قىلىدۇ. ھەم ئىقتىسادىي جەھەتتىن ساڭا پايدىسى بار، ھەمدە داۋا قىلغان بولىسەن. يەنى بۇ، بۈگۈنگىچە مەن نۇرغۇن شەرقىي تۈركىستان داۋاسىدا نۇرغۇن نېمىلەرنى كۆردۈم. ھەقىقەتەن ئۇيغۇرلارنىڭكى مۇنتىزىم ئاۋازى بولۇپ كېلىۋاتقان بىر رادىيو. يەنى بۇنىڭدا ئىشەنچلىك خەۋەر نەدە دەپ سورايدۇ ماڭا جىق ئادەم تېلېفون قىلىپ. ئاشۇ ئادرېسنى كۆرسىتىمەن. ئىشەنچلىك خەۋەرنى ئاشۇ ئەركىن ئاسىيا رادىيوسىدىن ئېلىڭلار دەپ. ھەقىقەتەن، دۇنيانىڭكى ئۆلچىمىدە بىر ژۇرنالىستلىق قىلىشقا تىرىشىۋاتقان بىر رادىيو دەپ ئويلايمەن. ھازىرمۇ دەپ ئۆتتىڭىز، بۇ مۇخبىرلىق قىلىش ئادەتتىكى ئىش ئەمەس. ئىنساننى تەرەققىي قىلىش ناھايىتى زور پايدىسى بار دەپ. بەك پايدىسى بار. مۇئەللىم، سىز بۇ تۈركىيەدە مۇخبىرلىق قىلىۋاتقانغا ھازىر 30 يىلدەك بولدىمۇ؟ 30 يىلدەك. 20 يىلدىن ئېشىپتۇ. 23 يىل، 22 يىل بوپتۇ. بۇ جەرياندا ئەلۋەتتە ئۇيغۇرلارلا ئەمەس، تۈركىيەدىكى. بۇ تۈركىيەدىكى نۇرغۇن ھۆكۈمەتكە شاھىت بولدىڭىز. ئۇنىڭدىن كېيىن تۈركىيەدىكى بۇ ئوقۇتقۇچى، ئىشچى، دېھقان، تىجارەتچى، جەمئىيەتنىڭ ھەر قايسى قاتلامىدىكى ئىنسانلار بىلەن ئۇچراشتىڭىز. ۋە باشقا تۈركىيەدىكى دىندار، مۇھاپىزىتكار، لائىكچى، سولچى، ئوڭچى، سېكۇلار قاتارلىق ھەر قايسى ئىدىيەدىكى ئىنسانلار بىلەنمۇ ئالاقە قىلغان بولدىڭىز. سىز مۇشۇلارنىڭكى ئۇيغۇرلار، بولۇپمۇ بۇ شەرقىي تۈركىستان ھەققىدە كۆز قارىشىنى بىلىسىز دەپ بىلىمەن. بۇلارنىڭكى بىزگە نىسبەتەن كۆز قارىشى قانداق؟ پوزىتسىيەسى قانداق؟ سىز بۇنىڭغا قانداق بىر مەن مۇشۇ تۈركىيەگە كەلگەندىن كېيىن، مۇشۇ مۇخبىرلىققا باشلىغاندىن كېيىن، مەسىلەن، تۈركىيەنىڭكى رەئىس جۇمھۇرى، تۈركىيەدىكى ئەڭ ئۇزۇن يەتتە قېتىم باش مىنىستىر بولغان، بىر قېتىم دۆلەت پىرېزىدېنتى بولغان سۇلايمان دېمىرەل بىلەن سۆھبەت ئېلىپ باردىم. مەن ئۇنىڭ بىلەن ئېلىپ بارغان سۆھبىتىم ھەقىقەتەن مەن بەك تەسىرلەنگەنتىم. بۇ ئادەم ھەم شەرقىي تۈركىستان داۋاسىنى ياخشى بىلىدۇ، ھەم خەلقئارا سىياسەتنى ياخشى بىلىدىغان پېشقەدەم بىر سىياسەتچى. ئۇنىڭدىن كېيىن كونىلاردىن نەجمەتتىن ئەرباقان. بۇمۇ پېشقەدەم بىر سىياسەتچى. نەجمەتتىن ئەرباقان بىلەن سۆھبەت ئېلىپ باردىم. ئۇنىڭدىن كېيىن ھازىرقى پىرېزىدېنت رەجەپ تايىپ ئەردوغان. مەسىلەن، ئىسا بەي توغرىسىدا دېگەن گەپلىرى تېخى مېنىڭ كاللامدا، دېدى، ئىسا يۈسۈپ ئالپتېكىن ئۇ شەرقىي تۈركىستانلىقلارنىڭلا لىدىرى ئەمەس، پۈتۈن تۈرك دۇنياسىنىڭ، بىزنىڭمۇ لىدىرىمىز دېگەن شۇ يېڭى، شۇ سايلانغان ۋاقتى ئۇ. سايلىنىپ بىر مەزگىل ئۇ پىرېزىدېنت، مىنىستىر بولالمىغان ۋاقتى، شۇ ۋاقتىدا نېمە قىلغان. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ تاڭسۇ چىللەر، بۇرۇنقى باش مىنىستىرلاردىن. يەنى ساناقسىز مىنىستىر، ئۇنىڭدىن كېيىن ئەڭ پېشقەدەم، مەسىلەن، كامران ئىنانغا ئوخشاش تۈركىيەنىڭ تاشقى سىياسىتىنى بەلگىلەيدىغان مۇشۇنداق كىشىلەر بىلەن رادىيودا سۆھبەت ئېلىپ باردىم. مېنى ئەڭ تەسىرلەندۈرگەن نەرسە، بۇلارنىڭ ھەممىسى، مەسىلەن، ئۇنتۇپ قاپتىمەن، ھازىرقى مۇشۇ سولچى، سول پارتىيىنىڭ، جۇمھۇرىيەت خەلق پارتىيىسىنىڭكى لىدىرى كېمال قىلىچداروغلۇ بىلەنمۇ سۆھبەت ئېلىپ بارغانتىم. مېنىڭ ئەڭ تەسىرلەنگەن نېمەم، مەسىلەن، مەيلى سولچى پارتىيىنىڭ لىدىرى بولسۇن، ئوڭچى پارتىيىنىڭ لىدىرى بولسۇن، ھەممىسى ئۇيغۇرلارغا ھېسداشلىق قىلىدۇ. ھەقىقەتەن ئىچ ئاغرىيدۇ. ئەمما دۆلەتنىڭ بۇ ھەقتە بىر ئاكتىپ بىر سىياسىتى بەلگىلەنگەن ئەمەس. يەنى مېنى ئۈمىدسىزلەنگەن نەرسە، مەسىلەن، بۇ يەردە بىر مەسىلە بار. تۈركىيە دېمىسە، خىتاي ئوتتۇرىغا قويۇپ قاپ قىلغىلىق ھازىر. تۈركىيە بۇ ھەقتە تېخىمۇ ئاكتىپ بىر سىياسەت بەلگىلەپ چىقىشى لازىم. مەسىلەن، تۈركىيەدە سەيپرۇس مەسىلىسى دېسەڭ، پۈتۈن سىياسەتچىلەرنىڭ دەيدىغان گېپى ئوخشاش. چۈنكى سەيپرۇس سىياسىتى بار تۈركىيەنىڭكى. دۆلەت سىياسىتى بار. ھە، دۆلەتنىڭكى ئانداق بىر سىياسىتى بار. ئەمما، مەسىلەن، قاراباغ مەسىلىسى دېسەڭمۇ بار، مەسىلەن. ئەمما شەرقىي تۈركىستان مەسىلىسى دېسەڭ، بىز بىر تۇغقان، قېرىنداش، يۈسۈپ خاس ھاجىپ، مەھمۇد قەشقىرى بىزنىڭمۇ ئورتاق قىممىتىمىز، ئاشۇنداق دەيدۇ. ئەمما خىتايغا كەلگەن ۋاقتىدا ھەممىسى تەپ تارتىدۇ. بىر ئورتاق، بىر ھەممىسى دەيدىغان بىر قېلىپلاشقان بىر دۆلەت سىياسىتى يوق. ئىنشاللا ئۇ بولۇپ قالار، خۇدايىم بۇيرۇسا. ھازىر بارغانسېرى كۈچىيىۋاتىدۇ. ھۆكۈمەتكىمۇ بېسىم بارغانسېرى كۆپىيىۋاتىدۇ. ئەمما بۇنىڭدىن كېيىن ئاشۇنداق بىر سىياسەت بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن مەن. ئۈمىد بار يەنى. ئۇنداق بولسا بۇ دۆلەت، ھۆكۈمەتنىڭكى بىزگە بولغان قارىشى بىلەن بۇ خەلقنىڭ كۆز قارىشىغا نىسبەتەن پەرقلىق مۇئامىلە قىلساق بولامدۇ؟ ئانداق قىلىش لازىم ئەمدى. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭكى تازا ئاڭقىرالمىغان بىر مەسىلە بار. بولۇپمۇ مۇشۇ ئوقۇغانلارنىڭ كۆپى بىلىدۇ بۇنى. دۆلەت بىلەن، دۆلەت، خەلق، ھۆكۈمەتنى ئايرىش لازىم. شىمدى ھۆكۈمەت كېلىدۇ، سايلام بىلەن كېتىدۇ. ھۆكۈمەتنىڭ بىر سىياسىتى بولىدۇ، ئەمما خەلقنىڭ ھېسداشلىقى مۇھىم تۈركىيەدە. خەلقنىڭ ھېسداشلىقى بولغاچقا، ھۆكۈمەت تەپ تارتىدۇچۇ. بولمىسا ھازىر، مەسىلەن، بۇ جىنايەتچىلەرنى قايتۇرۇپ بېرىش، ئۆتكۈزۈپ بېرىش كېلىشىمى، مەسىلەن، ئەردوغان قول قويۇپتۇ، مەسىلەن. پىرېزىدېنت قول قويۇپ، پارلامېنتوغا ئېۋەتىپتۇ. پارلامېنت 1.5 يىلنىڭ ياقى ئاشۇ يەردە كۈتۈپ تۇرىدۇ ئەمدى. بۇنىڭ ئاستىدا چوقۇم بىر، ھازىر ۋەزىيەت، شەرقىي تۈركىستاننىڭ ۋەزىيىتى ھەممىمىزگە مەلۇم. پۈتۈن دۇنيادا كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. تۈركىيەدىمۇ مەيلى ئىجتىمائىي تاراتقۇلاردا، ئاخباراتلاردا بۇ كۈن تەرتىپكە كېلىۋاتىدۇ. خەلقنىڭ ناھايىتى زور ھېسداشلىقى بار بۇ مەسىلىگە. شۇڭا مەن مۇشۇنىڭدىن بىراز تەپ تارتىپ، بىز بۇنى قول قويۇپ قويساق، كېيىن بۇ ئۆكتىچى پارتىيەلەر قارشى چىقسا، مۇنداق بولۇشى مۇمكىن دەپ. شۇڭا ھېلىقى تۈركىيەگە بىز قارىغان ۋاقتىدا ھۆكۈمەتلەرگە، ھۆكۈمەتلەر ھەقىقەتەن خىتاي چوڭ بىر دۆلەت ئەمدى. بۇ تۈركىيە ھېلىقى مۇنداق باشقا دۆلەتلەردەك پۈۋدىسى چۈشۈپ كېتىدىغان مۇنداق بىر دۆلەتمۇ ئەمەس تۈركىيە. ئەمما ئامېرىكىدەك بۇنداق چوڭ دۆلەتمۇ ئەمەس ئەمدى، ياۋروپادەك. ئەمما بىر ناھايىتى قەدىمىي تارىخقا ئىگە يۇلتۇزى بار بىر دۆلەتچۇ. شۇڭا ھېلىقى ئالدىراپ، ھېلىقى نېمە قىلىپ كېتىدىغان دۆلەت ئەمەس. ئەمما خىتاي بىلەن تەڭ كېلىپ، خىتايغا تەسىر كۆرسىتەلەيدىغان مانداق كۈچكە ئىگە ئەمەس. مەيلى ئىقتىسادىي جەھەتتە، مەيلى سىياسىي جەھەتتە بولسۇن. شۇڭا مۇشۇ تۈركىيەگە قارىغان ۋاقتىمىزدا بىز خەلقنىڭ ھېسداشلىقىنى ئېلىپ تۇرۇپ، ھۆكۈمەتكە قانداق تەسىر كۆرسىتىپ، ئىشلىرىمىزنى قانداق ھەل قىلالايمىز، ئۇيغۇرلارنىڭ مەنپەئەتىنى قانداق قوغدىيالايمىز، مۇشۇ مەسىلىگە بەك ئەھمىيەت بېرىشىمىز لازىم دەپ ئويلايمەن. مۇئەللىم، سىزدىن ئاخىرقى بىر سوئالنى سورىسام، سىزنىڭ بىر كۈنلۈك ھاياتىڭىز قانداق ئۆتىدۇ؟ ۋاللا، مېنىڭ بىر كۈنلۈك ھاياتىم، مېنىڭ ھازىرقى ئوغلۇممۇ مەندەك بولۇپ قالدى. مېنىڭ ئۇيقۇم ئاز. مەن ئاز ئۇخلايمەن. 12دە، ئاخشام 12دە ئۇخلايمەن. 12دە ئۇخلىسام، ئەتىگەن شۇ 6-7لەردە قوپۇپ كېتىمەن. قوپقاندىن كېيىن ئالدى بىلەن ناشتا قىلىمەن. چوقۇم ئەتىگەنلىك ناشتىنى قىلىمەن ئەمدى. بۇ بەك مۇھىم ئەمدى. ناشتا قىلماي خىزمەتكە بارمايمەن. خىزمەتكە بارسام، ئىشلىيەلمەيمەن. ئۇنىڭدىن كېيىن شۇ ناشتا قىلىش جەريانىدىمۇ بىر قولدا چاي، كاۋا، بىر قولدا شۇ تورغا كىرىپ تۇرۇپ، بۈگۈن نېمە بىر خەۋەر، نېمە قىلىمىز، بىر تېلېۋىزىيوننى ئېچىپ قويما، ئوخشاش بىر ۋاقىتتا ئىككى-ئۈچ ئىش قىلىمەن نورمالدا. تېلېۋىزىيوندا بۈگۈنكى تۈركىيەنىڭ كۈن تەرتىپىدە نېمە بار، دۇنيانىڭ كۈن تەرتىپىدە نېمە بار، ئەتىگەنلىك تېلېۋىزىيون خەۋەرلىرىدە ئاڭلىتىدۇ بۇنى. بۇنىڭ ئىچىدە ئەجەبا بىزگە بىر خەۋەر بولالايدىغان بىر نېمە چىقارمۇ دەپ قارايمەن. چىقىپ قالسا، ئۇنىڭ ئارقىسىدىن مېڭىپ ئۇ خەۋەرنى بىراز، ئۇ خەۋەرنى يېزىشقا تىرىشىمەن. ئەمما ھېچ بىر ۋاقىتنى بىكارغا ئۆتكۈزمەيمەن. مەن ھاياتىمدا مۇنداق ئىچىم پۇشۇپ قالدى دەيدىغان گەپنى قىلغان ئادەم ئەمەس. يەنى، بىر ئىش تاپىمەن. چوقۇم بىر ئىش قىلىشىم لازىم. مەسىلەن، يا چىقىپ باغچىدا بىر سائەت يۈرۈش، مېڭىشىم لازىم. يەنى بىر ئىش قىلىمەن. يەنى بوش ۋاقتىم ئۆتمەيدۇ. شۇڭا مەنىلىك ئۆتكۈزۈش ئۈچۈن ۋاقىتنى چىڭ تۇتىسىز، شۇنداقمۇ؟ شۇ ۋاقىتنى چىڭ تۇتۇش لازىم. مەن، مەسىلەن، مەن بۇرۇن ئىشتە 20-25 ياش ۋاقىتلىرىمدا بەزەن باكا كەتكەن ۋاقىتلىرىمغا ھازىر ئىچىم ئاغرىيدۇ. ئۆمۈر بەك قىسقا. شۇڭا مېنىڭ ياشلارغا تەۋسىيەم، مەسىلەن، ئىچىڭلار پۇشتى، كىنوغا بېرىپ كىنو كۆرۈڭلار، مەسىلەن، ئۇمۇ بىر ئىش يەنى. ئەمما باكاغا ئۇنداق بوش ئۆتمىسۇن كۈن. ئۇنى دېمەكچىمەن. بىر گەپ بار، ۋاقىت ئۆتمەيدۇ، ئۆمۈر ئۆتىدۇ دەپ. شۇ. شۇ بۇ بەزى كەسىپلەر، مەسىلەن، مەيلى ئوقۇتقۇچىلىق بولسۇن، مەيلى بۇ، بولۇپمۇ ژۇرنالىستلىق كەسپى تەجرىبىگە باغلىق بىر نەرسە. سىز ئۇزۇن يىل بۇنى قىلىپ، تەجرىبىلىك بولغاندىن كېيىن، بۇرۇن 5 سائەتتە قىلغان ئىشنى 2 سائەتكە چۈشۈرىسىز. ئۇ ۋاقتىدا ئۈنۈمى تېخىمۇ يۇقىرى بولىدۇ. مەن ھازىر شۇنداق، بۇرۇن، مەسىلەن، بىر خەۋەرنى 5 سائەتتە، 4 سائەتتە تۈگەتسەم، ھازىر 2 سائەتتە تۈگىتىمەن. قالغان ۋاقتىمدا بىر ماقالە يازىدىغان گەپ. مەن ئەمدى بۇنىڭدىن كېيىنكى ھاياتىمدا بىر ھازىرقى زامان ئۇيغۇر تىلىنىڭ بىر ئاكادېمىك بىر گىرامماتىكىسىنى، ئۇنىڭدىن كېيىن بىر لۇغەت مۇمكىن بولسا، ئۇنىڭدىن كېيىن بىر مۇشۇ تىل توغرىسىدا، كەسپىم توغرىسىدا كۆپرەك بىر ماقالە، كىتاب يېزىپ، ئۇ دۇنياغا كېتىشنى ئويلايمەن، خۇدايىم ئۆمۈر بەرسە. شۇڭا بۇنىڭدىن كېيىنكى خىزمىتىمدە مۇشۇ كۆپرەك مۇشۇ ئىشنى قىلىشنى ئويلاۋاتىمەن، مۇشۇ جەھەتتە ئىشلەۋاتىمەن ھازىر. مۇئەللىم، سىزنىڭ بىر كۆرۈرمەنلەرگە دەيدىغان تەۋسىيە، پىكىرلىرىڭىز بولۇپ قالسا، قوشۇپ قويسىڭىز بولىدۇ. ئەڭ ئاخىرقى سۆزۈم شۇ، مەن ياشلارنى كۆرسەم پەخىرلىنىمەن، ناھايىتى ياخشى يېتىشكەن ياشلىرىمىز بار. شۇڭا مەن ياشلارنى ئۈمىدۋار بولۇشقا، يەنى بەزىلەر چەت ئەلدىكى داۋانىڭ ۋەزىيىتىنى، بەزى شەخس كىشىلەرنى كۆرۈپ ئۈمىدسىزلىككە، ئۈمىدسىز بولمىسۇن. مەيلى داۋادا بولسۇن، مەيلى ئۇيغۇرلارنىڭ كېلەچىكى توغرىسىدا ئۈمىدۋار بولۇشىمىز لازىم. ئىنشائاللا، بىز ھەممىمىز كۈتكەن مەقسىتىمىزگە يېتىمىز. قىممەتلىك كۆرۈرمەنلەر، بۈگۈنكى سۆھبىتىمىزنىڭكى مېھمىنى بولسا ئەركىن ئەمەت مۇئەللىم بولدى. ئەركىن ئەمەت مۇئەللىم، سىزگە كۆپ رەھمەت. كۆپ رەھمەت. رەھمەت سىزگە.